Alle Beruf, hört ihr zu! Menschlichkeit, wo bist du? Reichstag, wo bist du? Solidarität, wo bist du? Menschenrechte, wo bist du? يا زلمة هذا 24 ساعة ويزف في المسلمين 24 ساعة ويزف في المسلمين. أنا بحكي على إيش يا زلمة؟ أفطايك تتعالج بنتي فاسدات إشهاب الهوت كزار أبا من داف يا زلمة أنا منش كنتون صح؟ Manche Leute wollen ihre Meinung nicht hören. Ich bin für Frieden immer, 24 Stunden. Ich bin ein Friedensmensch. Man kann mir anhalten, was man will. Ich stehe zu meiner Meinung. Jeder hat seine Meinung. Jeder darf seine Meinung kundtun. Ich tue das friedlich. Doppelmoral ist Müll. Doppelmoral hat uns hierher gebracht zu einem Punkt, wo wir zuschauen, wie die Menschen vor unseren Augen sterben. Wie große erwachsene Männer, hörst du mir? Live im Fernsehen weinen. Sie schauen zu, wie ihre Töchter und ihre Mütter abgeschlachtet werden, die Männer dieser Welt. Hört sie mir, den Menschen sind die Hände gebunden und sie haben nichts Besseres zu tun, als jetzt hier Parteipolitik zu betreiben, hört sie mir, Werbung zu machen für ihre grüne Partei, weil nächstes Jahr Wahlen sind. Sie werden nicht gewählt. Syrien will keine Propaganda von Wir deutschen Wählern. Wir möchten keine ausländischen Milizen in Syrien haben. Wahlkampf Syrien als Wahlkampf nehmen, das wollen wir nicht. أنا المشكلة اللي عندي هذا اللي موجود هنا. Keine deutsche Waffen in Syrien, Herr Özdemir. Wieso gehen die denn? Keine deutsche Waffe. Aber der Sohn von Erdogan darf Waffen an die IS liefern. Da sagt er nichts. Das ist sicher. Das ist bewiesen worden. قدام الكاميرات عشان يعمل دعايه للانتخابات اللي هي 2017 بالمانيا. هذا الاشي انا ما بقبله على حالي. اساس موت انا مش ما سكبت انجيرين هما اتراك بكل شيء، كل واحد عنده اغلاط، كل واحد بغلط وكل ما واحد نبي وكلهم بيلعبوا على مين؟ على البشر، على عليه، علي، على امي، على اختي، عليك، على كل واحد. انا مش من الناس اللي لازم اقول انه هو اردوغان وبس وفلان وبس، هذا غلط. بس السياسة اللي هلا حاليا بتلتعب على ظهور المسلمين انه كل المسلمين داعش نو هذا فالش ما حدش عمل صحفي الالمان الصحافي الالمانية اللي هي 24 ساعة بكتبوا انه اللي بحلب ارهابيين اللي بادلب ارهابيين اللي بدرعا ارهابيين خلوا كل واحد ضد بشار الاسد صار لداعش ايش شو هالسياسه هاي؟ صرنا نخاف على حالنا نحكي انه احنا ضد بشار الاسد، انه احنا نصير ارهابيين، هذا غلط اختي، هذا شيء غلط، هون الغلط، انا ما بقول لك انه كل المنظمه انها هي شريفه، لا، في منهم كمان هناك دجالين ومجرمين، واحد يحكي اللي عليه واللي مش عليه. في كل شيء موجود، كل شيء موجود، بس مش انه كل واحد ارهابي صار وبطلنا نعرف مين اللي منيح ومين اللي العاطل وعلى ظهور الشرق الاوسط انه يصير انقلاب على الشعب اللي موجود بسوريا يعني يطلعوا الشعب السنه اللي موجود بسوريا وبلاها يفوتوا من ايران على سوريا نطلع على دمشق اليوم نطلع اليوم على حمص مزبوط ولا لا مش ببدلوا بالشعب قاعدين اللي بيصير بسوريا تبديل الشعب تبديل الارض هاي سياسه مين يا اختي انا بدي احكيها بالعربي هاي سياسه الصهاينه هاي مش سياسي شريفي على اليه او بتشرفني لاليه او بتشرفه هو او بتشرفه هو ما بتشرف اي واحد هذا اشي احنا بنستحي وبنخجل منه بارك الله فيك